اي سيٺ، اي چڱو ٿيو جو ماڻهن کي ڪڻڪ ڏنيسين، اي نه ته معاملو گهڻو هو. اڙي هاڻي ڪهڙا ٿو وڍ وجهين؟ مئا شل مرين، اڙي هاڻي ته آئون پيو مران. اي سيٺ، اي پوليس آئي هئي پوليس. اڙي ماڻ مئل کي ڪهڙو ٿو مارين؟ اي ڀانڊي واري ڪڻڪ به سڄي ختم ٿي وئي، اي هڪ پاء به ڪين بچيو اي. گلوڙا، هاڻ ويئي، هاڻ مران مران. اي سيٺ، اي سيٺ، اي سيٺ، اي الله جو نالو گهن سيٺ، اي الله جو نالو گهن. اي ڪو آهي؟ اي پاڻي کڻي چو، اي سيٺ کي الائي ڇا ٿيو. اي سيٺ، اي سيٺ. اي سيٺ، اي مڙس ماڻهو ٿي، اي ماڻهوء تي اي اي مهلون اينديون اهي. اڙي سورا، هڪ ئي ڌڪ سان سڄو ڏيرو ڏول ٿي ويو گلوڙا. اي سيٺ، ڪي ڪينهي، ڪي ڪينهي. اڙي منهنجي ڀينگ ٿي وئي آهي ۽ تون چوين ٿو ته ڪي ڪينهي ٿيو. اي جيڪي ٿيو اي سي ته ٿي ويو، اي هاڻ گذارو ڪندين؟ اڙي گلوڙا، مان مري ويندس، ڪونه بچندوسئين. اي وڃي مر، اي اي ۾ منهن جو ڪجاڙو وڃي. اڙي ڪجاڙو چئي گلوڙا. اي سيٺ، اي آن چوين پو ته انهي هاڻي پوري پچائڻ کي ڇڏ. اي آن وري وڃان پو استاد وٽ. اي من تو واري اونڌي ٿيل تسخير کي اي سون ڪري. او ڀلي ائين ڪجي گلڙا، نه ته آئون ري کٽي مرندوسانء. اي آئون هينئر پيو وڃان. اي سيٺ، اي تون دل ملاء. هائو ڀلي ائين ڪر گلڙا. اي آئون وڃان پيو. اي پر سيٺ، اي تون به ڪو هٿ منهن ڌوئي کوهه تان اي ڪو ماڻهن جهڙو ٿي. اي صفا رنڌڻي ۾ ٽنگڻ جهڙو ٿيو پيو آهين. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.